سلام كم تنحكم كوراتن كوران سمعتنا نلوم على استدلالنا وزينة سبورت حسنا لكم قريبنا لنا مكتلكم بخبرنا عدم العلوي تتصوعي كوعس أجر عالمنا مالت فيفا مسرح مسجار تصوتي كلمة مززام نايز عم تودر كجمرة مخانط مال أفليتهم فيفا نزم ممرح زفكر زولونة بسنك زحمة ودراتنا قاريت أنس أنحى كلبات من محجازيهم مخنياتو نايبز حتى تصوتوا على ومودعتها ورح سنة سلزازم يوم بزد مع مسرح مسجار تصوتي أبقربا قد يخجمر كم سخيلي سكمت زلهم وانا صحفي مدرخ بريمير ليج ريتشارد ماستر سابزها وحبريتا نايز مدرخ كلبات قدمي 25 حملة زخنة تصوت كفرما خمزي فكرني تزازا محلالي في زلهم مزحتن كلبات أوروبا دمات ماساسالو سان خوس دا خمس خلايز كل زلهم بتوسخي فيفا تصوتي أبحد عم تودر مسكل تخلبات راح يكتصوت أفكيد صنيحهم مس ممصع زحمام زمصو صعبيناتنا بقمت متودما تصوتي كساب مسلس تخلبات كتصوت فؤاد يبلهم نايز عمد نايفت أمس أوتا إف إي كاب بيهدس أب إف إي كاب كتكا مخانو محبر كعس أجرنا يتهاجر أفليتهم بتزجبر زلو متكاتا سمن نايفت أمس أوتا عننا أمر حمام الصقي زلو وجنات حجز المجبر مخانيو إذا محبر أفليتو زلهم نزور الدر موعى وأزجبر تكال إمريتس بوجانو أبز حسب كم استسامع إذا نايفت أمس أوتا دم أنا حدا نحسخ كايد مخانيو تجليس زلهم بريزيدنت إف إي برينس ويليام إذا نايفت أمس أوتا تصبح صهن أنا أمر ولو تنمت حجز مخانيو تزاري بزلهم أرجنتيناويت كلب بوكا جونيورز لنا مانشستر يونايتد تخلق عليه ماركوس روخو أب تارجت كم زأتوتو ESPN أفليتام إذا أرجنتينا وتصوتاي أب تريكا مانشستر يونايتد نامنا يقدم كلوب زخنة استودنتس كم زخدن تخنجن عميدا أوترافورد زلو على نغزازم حد عمل تاريفولهم بزياد ما إذا قبل لسه صوتاي تقدر سنة تحدير زلا بوكا جونيورز بقوام زخنة وعلنا مسارع خط مبرود لتحدير زلام برازيل تخاغلي باريس سان جيرمان تياغو سيلفا أبي أوروبا أن توسخ كل تعمد كتسنح دليت كم زلوا مرب حبريتا ESPN أفريقيا زود 35 عمت نايز عمت وعلو أميدا باركس دا برينس مسابقة كابتا كلب كوت زمخاني زكلا زلم أب بيت مدرات أوروبا بمتصاد ما سوتافيوم ساغرايت كانتا برازيل وانت عام كتشن إسران كتم كوحسيو دليتهم جوفنتوس 10 مليون بون ومعدسو علب مخفالنا تقعيا باولو ديبالا حدش وعل كتفرمو 5 دليت يقلص علم إذا ودي 26 عمت أو كتماتورينغ ساكولتاشن إسران كلتان زنحو علي زلوم نبدأ حريق زلوك زي عميدا أنا مزنحان بقار إذا كلاب حدش وعل تقربو الزلام مروف حبريتا قول دما جوفنتوس ديبالا حدش وعل كتفرمو تقريبا 5 دليت يقلص زلوم أسرت أني إنتر ميلان أنتوني كونتن انتقال خل توتنهام جان فورتونهام كفرمو 5 دلي كالشيو ماركاتو أفليتام إزي نايسا بنرازوري بزبزل كتسلت فلاتي تقلويت كلابا سلطاني نزب بالجماوي بنت أزوغنا مسرحين أبزا كلاب كم صعود دلي زلوم بزيكا إنتر ميلان كالي تقلويت كلاب رومون قبل علي فورتونهام تقدا سنة حيدرا 5 دلي زقلا زلوم كريستيانو رونالدو جوفنتوس أمود عتنايز عمد كفلالو خمس خلو نإيطاليا رادو ريزينورو أفليتام زود 35 عمد أكلتشن 18 كابريال مدريد نبزا خلب كابز تنبر أسوأ 5 صوتات تسليفو 53 شوتات همزجيب لهم تنك موت أنايز تصوتاي أمود عتنايز عمد جن انتي مهانوك ساب حديث تبس حبريتا يلن أرسنال بوعل نايتي عب عين استفالالي عبيت كلاوات أتي زركب من سيت تصاطين يتجنتا بوكايو ساكا كتنا وحو 5 دليت فوتبول لندن أفليتام إذا كلب قد مخنثات كورونا فيروس وعل نايت تصاطي كتنا وحسيواني رام مس ممزا زحمان قد مس تصاطي كتكايدو زدلي يتركب قارت أتو تنحام مس ممزا سلط عن ميكيل أرتيتا نبتا كلب إذا تصاطي أبناي متكعبوتات تسلفو صبق من قصاص كرب بمخالو أبتا كلب قوام بوتاني مركب تخلو سفيهيز مسل زلوم بزيادة ما إذا كلب نز تصاطي زمت جزء أبقمت متو حدش وقال كتفر موديل يا زلام تخلق ليفربول هولنداوي فيرجيل فان دايك أبسومن كلتا 220 شحبون إنها تخفل كافرنساويت كلاب باريس سان جيرمان أو عترخيبو 5 لو زسانا فليتام انتخونا جن استخلق لنز أو عتاب كلوب ليفربول لمسنح كم سنة صغيز قل زلوم بزد ما أب كلوب ليفربول توسخين حمش عمد حدش كونترات فرم كم سخنن أب تاريخ تغلب دما زل على سخفل تتقاطعي خون كم سخنة إذا مرة بحبريتا أفليت ألام بز حدش وعل فان دايك أبسومن كابت سخفلو زنبرا 288 شحبون ناب
220,000 ፓውንድ ክውስኽ ከም ዝኽእልን ኣብዚ ናይ 5 ዓመት ውዕሉ ድማ 57 ሚልዮን ፓውንድ ክፍሎ ከም ዝኽእል እዛ መርበብ ሓበሬታ ትገልጽ ዘላ እዚ ኣርሓ መስመር ምክልኻል ዓለምና ኮይኑ ዘሎ ሆላንዳዊ ኣብ ወርሒ ጥሪ 2018 ናብዛ ክለብ 75 ሚልዮን ካብ ዝሰጋገር እዛ ክለብ ዝተፈላለዩ ዋናጩ ከተልዕልያ ኽኢላ እንሆ ድማ ሕጂ ድሕሪ 30 ዓመት ንዋንጫ መድረኽ ፕሪምየር ሊግ ንምዕታር ኣብ ዳግመ ምጅማር ትርከባላ ባርሴሎና ኣብ መስርሕ ናይቲ ካብታ ክለብ ወፂና መድረኽ ፕሪምየር ሊግ ክኸይድ ከም ዝኽእል ዝንገረሉ ዘሎ ኣጥቃዒ ብራዚላዊ ፊሊፕ ኮቲኖ ዝኣቱ ተኸላኻሊ ካብ ክለባት ቶተንሃምን ቸልሲን ትደሊ ከም ዘላ ስፖርት ዝተባህለት መርበብ ሓበሬታ ኣፍሊጣ ብተወሳኺ እዛ ክለብ መስርሕ ናይቲ ናብ መሳርዓ ክትፅምብሮ ልዑል ድሌት ሕዲራ ዘላ ኣከፋልት ጁቬንቱስ ሚራለም ፓኒች ንመቀለጣፍ ምስ ክለቡ ዝርርብ ተካይድ ከም ዘላ ዘ ኢንዲፐንደንት ሓቢራ ኢጣልያዊት ክለብ ኢንተር ሚላን ንየማን ተኸላኻሊ ክለብ ኣርሰናል ሄክቶር በለሪን ንምፍራም 27 ሚልዮን ፓውንድ መዲባ ከም ዘላ ኤክስፕረስ ኣፍሊጣ ውዕል ናይ ዝወዲ 25 ዓመት እስጳኛዊ ኣብ ክለብ ኣርሰናል ንኽዛዘም 3 ዓመት ተሪፈሎም በዚ ድማ መጠን መሰጋገር ናይ ተጫዋታይ ክኸበር ከም ዝኽእል እዛ መርበብ ሓበሬታ ኣፍሊጣ ዘላ አርሰናል ሓንቲ ካብተን ቀንዲ ተገዳስነት ጌራ ኣብ መስርሕ ምስጋር ቶማስ ፓርቴ ካብ አትሌቲኮ ማድሪድ ዝሰርሕ ዘላ ክለብ ምዃና ኣቦናይ ተጻዋታይ ተዛሪቦም እዚ ኣብዚ ግዜ ዝዋጉ 45 ሚልዮን ፓውንድ በፂሑ ዝርከብ ወዲ 26 ዓመት ጋናዊ ፓርቴ ካብ ክለባት ማንቸስተር ዩናይትድ ማንቸስተር ሲቲን ሊቨርፑልን እኳ ተገዳስነት ረኺቡ እንተሃለወ ኣርሰናል ግን እቲ ሓያል ዝኾነ ተገዳስነት ኣብ ልዕሊ ተጻዋታይ ጌራ ዘላ ክለብ ምዃና እዚ ኣቦናይ ተጻዋታይ ዝገልጽ ዘሎ እንግሊዛዊት ክለብ ቸልሲ ሓደስ ተጻዋተን ምፍራም ንወዲ 29 ዓመት ፈረንሳዊ ኣክፋልያ ንጎሎ ካንተ ናብ ሪያል ማድሪድ ክሸጡ ከም ትኽእል ኤክስፕረስ ኣፍሊጣ መድረኽ ላሊጋ እስጳኛ ንኽልተ ኣዋርሕ ካብ ፀወታታት ረሒቑ ድሕሪ ምጽናዕ ብሓሙስ ብግጥም ሪያል ቤትስ ኣንጻር ሴቪያ ይግጥሙ ፈሊሞም እንሆ ድማ ሎሚ ቀዳምን ጽባሕ ሰንበትን ብዝተፈላለዩ ግጥማት ክቕጽል እዩ ሎሚ ቀዳምን ተሪኢና እስጳኞል ኣንጻር ዲፖርቲቮ አላቬስ ሴልታ ቪጎ ኣንጻር ቪያሪያል ሌጋነስ ኣንጻር ሪያል ቫላዶሊድ ጽባሕ ሰንበት ድማ ማሎርካ ኣንጻር ባርሴሎና አትሌቲኮ ቢልባኦ ኣንጻር አትሌቲኮ ማድሪድ ሪያል ማድሪድ ድማ ኣንጻር ኤባር ክጋጠመን ሶኒ ድማ ሪያል ሶሴዳድ ኣንጻር ኦሳሱና ሌቫንተ ድማ ኣንጻር ሴቪያ ግጥማትን ከካይደን መድረኽ ቡንደስሊጋ ጀርመን ኣብዚ ቀዳም ሰንበት ዝተፈላለዩ ፀወታታት ከእንግዲው ሎም ቀዳም ተሪኢና ኮሎን አንጻር ዩኒየን በርሊን ፓደርቦርን አንጻር ወርደር ብሬመን ሄርታ በርሊን አንጻር ኢንትራ ፍራንክፈርት ፎርቱና ዳሰልዶርፍ አንጻር ቦርሲያ ዶርትመንድ ወልፍስበርግ አንጻር ፍሬበርግ ባየር ሙኒክ ድማ አንጻር ቦርሲያ ሞንቸንግላድባች ግጥማትን ከካይደን ጽባሕ ሰንበት ድማ ሜይንስ አንጻር ኦግስበርግ ሻልክ ድማ አንጻር ባየር ሌቨርኩሰን ክጋጠመን ኣብዚ 30 ፀወታታት ተካይደናል ዘሎ መድረኽ ቡንደስሊጋ ጀርመን ባየር ሙኒክ ብ70 ነጥቢ ቀዳመይቲ ኮይና ክትመርሖ ከላ ቦርሲያ ዶርትመንድ 63 አርቢ ላይፕዚግ 59 ቦርሲያ ሞንቸንግላድባች 56 ባየር ሌቨርኩሰን ድማ 56 ነጥቢ ሒዘን ካብ ቀዳማይ ክሳብ 5 ተርታ ተሰሪዐን ኣለዋ ፎርቱና ዳሰልዶርፍ ወርደር ብሬመንን ፓደርቦርን ድማ ኣብ ታሕተዋይ ደረጃ ናይ ዝሊግ ተሰሪዐን ይርከባ ሮበርት ሌዋንዶቭስኪ ቲሞ ዋርነርን ጃዶን ሳንቾን ድማ ንብልፃ መዝጋብ ሸጦ ናይ ዝሊግ ይመርሑ ክለባት ዓዲ እንግሊዝ ኣብዚ ናይ ዝሓለፈ ዓመት ውድድር ክብረ ወሰን ዝሓዘ 5.2 ቢልዮን ፓውንድ ኣታዊ ከም ዝገበራ ዶሌተ ዝተባህለ ትካል ብሓሙስ ኣብ ዝዘርጎ ሓበሬታ ኣፍሊጡ እንትኾነ እዚ ኣታዊ ኣብዚ ናይ ሎሚ ዓመት ብሰንኪ ኮሮና ቫይረስ ክንቆልቆል ከም ዝኽእል ገሊጹ ዘሎ እዚ ናይ ዓለምና ዝሃብተ መሊግ ኣብ ዓመት ናይ 700 ተወሰኺ ናይ ኣታዊ እናገበረ ይኽመጽእ ጸኒሖም ብፍላይ ድማ ዝሓለፈ ዓመት ኣብ ክልተ ዓበይቲ መድረኻት ናይ ኤውሮጳ ናይ ዝሊግ ክለባት ጥራሕ ናብ ግጥም ፍጻመ ምብጽሕን እዩ ክልተ ክለባት ናይ ዝሊግ ኣብ ግጥም ፍጻመ ዋንጫ ቻምፒየንስ ሊግ ማለት ሊቨርፑልን ቶተንሃምን ካልእ ክልተ ክለባት ድማ ኣብ ግጥም ፍጻመ ዋንጫ ዩሮፒያን ሊግ ኣርሰናልን ቸልሲን ምዃነን እዩ ናብ ግጥም ፍጻመ ብብጽሕን ኣብ ኣታዊ ናይ ዝሊግ ኣብ ኣስተዋጽኦ ይገይሮም እንትኾነ ግን ኣብዚ ናይ ሎሚ ዓመት ውድድር ከም ኩሉ ንጥፈታት ናይ ዓለምና ኣታዊታት ናይ ዝሊግ ብሰንኪ ኖቨል ኮሮና ቫይረስ ክንቆልቆልን ናበይ ገጹ ክኸይድ ከም ዝኽእልን ኣብ መጻኢ ዝረአ ክኸውን ከም ዝኽእል እዩ እዚ ትካል ኣፍሊጡ ዘሎ ብሓፈሻ ኣብዚ ናይ ዝሓለፈ ዓመት ውድድር ናይ ኤውሮጳ ንጥፈታት ኩዕሶ እግሪ ናይ 28.9 ቢልዮን ዩሮ ናይ ዕዳጋ ምልውዋጥ ነይርዎም ካብዚ ድማ እቲ 5 ዓበይቲ ሊጋት ናይ ኣህጉር ማለት መድረኽ ፕሪምየር ሊግ ናይ ዓዲ እንግሊዝ ላሊጋ ናይ እስጳኛ ቡንደስሊጋ ናይ ጀርመን ሊግ 1 ናይ ፈረንሳን ሰሪአ ናይ ጣልያን ነቲ 17 ቢልዮን ዩሮ ቢሒትዎ ይርከብ ብሓፈሻ ክረአ ከሎ ድማ ኣታዊታት ናይ ዝሊግ ካብ ናይ ቅድሚ ዝነበረ ዓመት ናይ 900 ተወሳኺ ከም ዝገበረ እዩ እዚ ትካል ኣፍሊጡ ዘሎ እምበኣርከስ ክቡራት ሰማዕትና ንሎም ዘዳለናዮ ዜናታት ስፖርት ኣብዛዚምና ኣለና ምሳኹም ፀናሕኩ ሄኖክ ኦባስ የእስሰናዩ